رحمت راؤ، سارے دوستاں کوں ویلکم، خوش آمدید۔ کݙاں دا لائیو آئے ڳئے سے، گپ شپ کینسل ہے، تاں اساں آکھیا کہ اب ہک دوست نال گپ شپ لاؤں، ٻٹاں گپاں، انجوائے کروں، کیویں؟ کجھ سوال کروں، کجھ جواب ݙیووں۔ میݙے نال میݙا ملیر ٻیٹھے، وسیم وہمی صاحب۔ وسیم وہمی صاحب، کیا حال ہے؟ اللہ ہی۔ واہ، فٹ، الحمدللہ۔ لڳدا پئے۔ ملیر زندگی کٹیندے ودے پئے۔ زندگی کٹیندا ودے۔ باقی اے جیوݨ دے بعد کانٹے رہ ڳئے۔ نہ کر یار۔ ٹک ٹاک تے کرݨا چاہندے۔ کیا وجہ؟ کیوں سڑیا ودے؟ کیا کروں ملیر؟ زندگی کنے کیوں تھکا ودے؟ زندگی کولوں کک تھی ڳیوں، اللہ دا بندہ۔ کیوں کک ہے؟ نہ، کجھ لوگ ہن جیوݨ نہیں ݙیندے۔ کیڑھے لوگ ہن؟ بھلا ہی ساکوں زندگی پیاری ہے، اساں جیندے ودوں، اگر جیوݨا تاں ہے، زندگی تے جیوݨی ہے۔ کیڑھے لوگ نہیں جیوݨ ݙیندے؟ میکوں ݙس تاں سہی۔ بندے ہن کوئی آکھے۔ ݙس تاں۔ ترائے بندے جیڑھے ساکوں جیوݨ نہیں ݙیندے، ترائے بندے۔ او کیڑھے بندے ہن؟ یوٹیوب دی لائیو ہے۔ ہک بندہ نہ، ݙو بندہ نہ، ترائے نہ۔ ترائے بندے۔ ترائے بندے؟ ہاں۔ ماں نے تے ظلم ہے حسین۔ پتہ کر ہاں۔ تیݙی دل کتنی پئی ہے؟ میݙی دل ترائے بندے تے ہے، ترائے بندے۔ ترائے بندے تے ہے؟ پورے ترائے۔ اچھا۔ ہک نہ، ݙو نہ، ترائے، پورے۔ او دل تے ہک بندے تے آندی رہندی ہے۔ ہیں؟ دل تے ہک بندے تے آندی رہندی ہے۔ اے کیندی دل ہے؟ پتہ دل نہیں کیا بلا، ایندے وچ پتہ نہیں کیا ہے۔ ہجر دا کٹھا لا دل۔ ہجر دا کٹھے لا دل۔ اچھا۔ نیٹ تے ڳیوں ہک دفعہ۔ نیٹ تے، والی بال دے نیٹ تے۔ ہاں، والی بال تے ڳیوں۔ ہاں۔ اتھاں صرف پنج ݙیہاڑے تھی ڳئے، کجھ نہیں تھیا۔ کیا کجھ نہیں تھیا؟ بندے نال عشق چھوہر نال کائنی تھیا۔ اچھا۔ پتہ نہیں بعد وچ اللہ سوہݨا ڄاݨدے، پتہ نہیں کیویں عشق تھی ویندے۔ ݙیکھݨ نال پتہ بندے دماغ پئے ویندی ہے، پتہ چیز کیا۔ پرلے نال دل اڑ ڳئی ہے۔ ہاں۔ بڑا عشق تھیا ڳئے۔ عشق تھیا ڳئے۔ بعد بھلا۔ اڳے ݙو بندے نال تھیا ودا۔ اتنی تھیا۔ او ݙکرے مارے آندے۔ ہیں؟ او بندے ہن ݙو۔ اچھا۔ او ڳلے تے پیندے ہن، چلو، جے مدے کریندے ہن، بھاویں جیڑھا کجھ کریندے ہن۔ اے تریجھا بندہ، اے جئے، ہک وار ڳلا پا نہیں سی پاتا۔ نہ ہوئے۔ اے ظلم۔ ایندی دل ہے کیا؟ ساݙی دل پتہ نہیں ہے کیا؟ ساکوں پتہ نہیں لڳدا، پتہ محبتاں کیویں تھی ویندن۔ ݙیکھو نا، اگر پتہ ہوندے نا، ہاں۔ نیٹ تے نہ ونڄے۔ ہاں، میݙی دل اڑدی ہے۔ دل پتہ اڑدی ہے کائے نہ۔ صحیح ہے، صحیح ہے۔ اصل ڳالھ ہے، پہلے تے پتہ نہیں لڳدا، بعد وچ پتہ لڳدے، بعد وچ بندہ پچھتیندے ودا، کیا کرݨا ہا، کیا کر ٻیٹھا، کیا نہ کرݨا ہا۔ جیڑھے دل پھس ویندے نا۔ ہاں، پتہ ہے۔ بالکل، بالکل۔ پچھتاوا، اے لازم کھن دا مسکار ہوندے۔ ہاں۔ زندگی ساری دا پچھتاوا۔ ہائے ہائے۔ ٻڈھڑے جیڑھے تھی ویندے نا۔ ہاں۔ سر تے چٹے وال تھی ویندن، پچھے اساں آہدوں چٹے سر وچ نہ ہݨ ساکوں ملاقات دے کانے نے۔ آہا۔ بھلا عشق جنون دے اندر جوانیاں ڳال ڳئے ہاسے۔ واہ۔ تیݙی کوڑی محبت دیاں نشانیاں ڳال ڳئے ہاسے۔ واہ واہ۔ پچھے ایہو کجھ محسوس تھیندے گودا۔ آخر بندہ کہیں دے پچھوں مر کوئی نہیں ویندا۔ ارمان تھیندے، ارمان۔ بالکل۔ کئی قبریں وچ ڳئے پن، مختیار لغاری تے نازش شاکر شجاع آبادی۔ صحیح ڳالھ۔ ہیں؟ بالکل۔ انہیں کوں سچی محبت کݙاں نہیں ملی۔ سچی محبت کہیں کوں نہیں ملدی۔ جیڑھے سچی محبت کہیں کوں ملݨی وی کائنی۔ اے زندگی بھر دا رووݨ ہوندے۔ تے بندہ پچھتیندے ودا، روندے ودا۔ جی کیا کرݨا ہا، کیا کر ٻیٹھے۔ اے پچھتاوا ہوندے بس ساری زندگی دا، ساری زندگی دا۔ صحیح۔ اللہ سوہݨے کولوں توبہ ہے۔ ایجھے کم، ایجھے کم کوئی نہ کرے بھائی۔ جیویں ساݙے نال تھئی ڳئے تاں ایویں کہیں نال نہ تھیوے۔ ساݙا نندراں حرام تھی ڳئے، ساݙا جیوݨ حرام تھی ڳئے۔ ہاں بھائی۔ نہ پچھ حال خدا۔ جیڑھے شاعر بݨے ودن، انہیں کوں ہجر پئے، ہجر مل ڳیا۔ انہیں کوں ہجر پئے۔ اچھا۔ انہیں کوں دھوکا ملے۔ کت دھوکا ملے؟ پیار۔ دے کمیں کولوں بچاوے۔ اللہ سوہݨا ساکوں سدھے رستے وچ چلاوے۔ ساکوں اللہ سوہݨا منافق متھے نہ لاوے۔ آمین۔ تیں پہلے پہلے عشق کݙاں تھیا؟ پہلے پہلے میکوں عشق تھیا۔ ہاں۔ 6، 7 سال دا ہامی۔ 6، 7 سال دا ہاویں تے جی، 7 سال دا۔ اے جیڑھی عمر تھئی ٻیٹھی ہے۔ اے جیڑھی عمر تھئی ٻیٹھی ہے میݙی۔ عشق کیندے نال تھئے؟ چھوہر نال، چھوہر نال؟ چھوہر نال عشق تھئے۔ چھوہر پاوے۔ عشق چھوہر نال تھئے۔ چھوہر پاوے۔ ہک نال تھیا، ہاں۔ ولا ݙوجھے نال تھیا۔ ہاں۔ ݙوجھے نال جو تھئے، ہاں۔ او پہلا جیڑھا ہا، او ݙوجھے کوں کھسی ڳئے۔ اساں کیݙے مروں؟ ہاں۔ ولا تریجھا جو ہے، او 10 منٹ جم بس لائیو چلی ٻیٹھی۔ تریجھا جو آ، او ہوئی ساݙی قدر نہیں سی کیتی۔ مگر حسنین لائن تے آ ڳئے۔ اے حال ہے۔ اچھا۔ اچھا۔ کہیں کوں نکھیڑ تے تہاکوں سکون آ ویندے، تہاکوں کیا آ ویندے، او برو، تہاکوں ݙساں بھئی۔ ہاں۔ باقی اے دل دے درد میں ڄاݨاں تے میݙا اللہ ڄاݨدے۔ باقی تساں اے اندروں پئے کن ڳئے، نہ ݙیکھ آیو حال۔ اچھا، انہیں کوں کیا میسج ݙیوݨ چاہندے ہیں جو بھئی عشق کرن نہ کرن؟ میں اے میسج ݙیوݨ چاہنداں۔ ہاں۔ اللہ سوہݨا، اللہ سوہݨا منافق توں محفوظ رکھے۔ ہائے۔ کئی بندے منافق متھے نہ لاوے۔ ہائے، آمین۔ میں ہک دفعہ نہیں آہدا اللہ سوہݨے۔ صحیح ہے۔ ہزاراں دفعہ آہدا۔ صحیح ہے۔ واہ واہ۔ اے عجب نظارے، احمد جاوید احمدانی صاحب لائیو ݙیہدے ٻیٹھن۔ شکریہ، ویلکم، محبتاں۔ میݙا پیارا ملیر وی ہے، مٹھے لو۔ ارے کیف الحال؟ الحمدللہ، مٹھا ملیر حسنین خان جن صاحب، تیری خیر ہووے، کمال محبتاں تے ویلکم ہو ڳیا ساݙی لائیو تے۔ اے جیویں پہلے پہلے عشق انسان کوں تھیندے نا، ہاں۔ انسان پچھے کیا سوچیندے، بھلے ہیجھے راہ توں اپݨے آپ کوں میں مار گھتاں۔ بالکل، بالکل، صحیح، صحیح ڳالھ ہے۔ ہیجھے راہ توں میں جلدی ٻیٹھا۔ میں زہر چا پیواں۔ صحیح ہے۔ میں سپرے چا پیواں۔ صحیح ہے۔ لیکن کیا ہے، دل وݙا کرݨا پوندے، جگرا رکھݨا پوندے، جگرا رکھ، جگرا۔ بالکل، بالکل۔ بالکل۔ جگرا رکھݨا پوندے۔ ہائے۔ جگرا رکھݨا پوندے، باقی جیویں جیوݨا پوندے، زندگی گزارݨی پوندی ہے، اوویں گزارݨا پوندے۔ اچھا، ݙوجھے یار نال کݙاں عشق تھیا پئے؟ ݙوجھے؟ ہاں، ݙوجھے یار نال۔ ݙوجھے یار نال یارا۔ کے جیڑھا ہوں؟ او چھوٹا ہا، پتہ ہے؟ توں کے جیڑھا ہوں؟ میݙی عمر جیویں ہئی 23۔ 22، 23 سال ہے۔ ہݨ 27 سال تھی ڳئے۔ نہ کر یار۔ 27 سال پوری۔ اچھا، حسنین تیݙا سوتر ہے ٻیٹھے، ویلکم کرتا۔ ویلکم۔ سوتر حسنین آکھ۔ باقی دل کوں ارمان ہوندن، انسان کوں ارمان نہیں ہوندے۔ اے دل جیڑھی ہے نا، ہاں۔ اے دل۔ ہاں۔ ارمان ہی کوں ہوندن۔ ہاں، ہاں۔ انسان کوں ارمان نہیں ہوندے۔ بالکل۔ عبدالشکور فہیم آہدا پئے، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سردار وسیم خان۔ عبدالشکور۔ وعلیکم السلام۔ چاول ذرا ݙیوݨا ہا۔ ہاں۔ وہ شکور آئی۔ وعلیکم السلام۔ خدا کوئی کہیں دا ہووے صحیح معنی۔ مگر حسنین اٹھ ݙیکھ روندا پئے۔ تیݙے ڳالھیں سݨ کے حسنین روندا پئے۔ باقی ملیر حسنین دی یاد آندی رہندی ہے۔ ہاں، آندی تے رہندی ہے۔ مس کریندا رہندی۔ مس کریندا رہندی یاد۔ مس۔ مس کریندا، یاد کریندا۔ بھائی یار، کون کوں یاد کرے؟ اڄ دے دور وچ کون پیار کرݨ دا ایہو نتیجہ ہوندا ہے۔ بندہ تنہا تنہا پھردے، بک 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 روندا ہے۔ آہا، واہ واہ۔ کوئی نہیں کہیں دا، کوئی نہیں مردا کہیں دے کیتے جانی وے۔ ہاں۔ سݨ متاں کل تھیویں ارمانی وے۔ واہ واہ واہ۔ زندگی بھر دا رووݨا ڳل وچ پوندا ہے۔ واہ واہ۔ بندہ تنہا تنہا پھردے بک بک روندا ہے۔ کیا بات ہے۔ پیار دی دشمن ظالم دنیا ساری ہے۔ ہاں۔ چھوڑ برے کے ہر بار باری ہے۔ کیا بات ہے۔ رلݨ والا زندگی دا سب کھوندا ہے۔ ہاں۔ اچھا، میں ہک ٻیا گیت سݨیندا پیا تینوں۔ سݨاواں؟ اچھا، اچھا، الایا میں، ماشاءاللہ، ماشاءاللہ، ملیر وسیم نال الایا میں، اسد موبائل تے، ماشاءاللہ، گڈ ہو ڳیا۔ کوئی وسیم منافقیں کوں پیغام ݙیوݨ چاہندے؟ اے منافق تے او ہوندن، او ہوندن، او ہوندن۔ ہاں۔ منہ ہس تے جیڑھے کھلدن، اوں ویلے ٹھیک ہوندن۔ اندروں اتنا منافقت رکھی ودن، اتنا منافقت رکھی ودن کہ یار نانگ ہوندے۔ ہاں۔ نانگ ہوندے، یار ہک موت ہوندی ہے۔ ہاں۔ ہک موت ہوندی ہے۔ بالکل۔ اے صرف سانپ نانگ بݨ تے ݙنگیندا رہ ویندے، نانگیں کولوں زہر ہوندی ہے۔ بالکل۔ نانگ دا کم ہوندے ݙنگ ݙنگ تے اٹھ ویݨا۔ اچھا، ہݨ تیکوں انج ویلے کتنی بندے نال عشق ہے؟ کتنی بندے نال؟ ترائے بندے نال۔ ترائے بندے نال دل کیویں اڑی ہے؟ دل تے ہک بندے تے آندی رہندی ہے۔ دل ہک بندے نال تے اڑدی ہے۔ تے تیݙی کینجھی دل ہے؟ پتہ میری دل ہے، پتہ ݙیکھݨ نال محبت۔ دل ہے، پتہ ݙیکھݨا ہے۔ ایݙے ݙیکھ۔ ہاں۔ باقی اساں جیڑھے تریجھے بندے پیوں مجبور تھیوں۔ ہاں۔ اوکوں سکݨا ݙیندے ہاسے اساں، پر ساݙے دل اچ کوئی برا خیال کنا، اوکوں کنا ڳلے دا کنجا آکھیا ہاسے۔ نہ اوکوں آکھیا ہاسے اساں تیݙے پچھے مجبور تھئے یا مردوں۔ صرف دیدار کرݨ ویندا ہووے۔ ہاں۔ اچھا۔ باقی او اللہ سوہݨا ڄاݨدے، اللہ سوہݨا ڄاݨدا کھڑے۔ باقی میݙے دل وچ کوئی بری خیال کنا ہئی۔ اچھا۔ اے میکوں نٹ تباہ کر ڳیا، خدا دا کار ہووے۔ اے ایکوں کیا کرݨے؟ ہک ماچس دی تیلی ہووے تاں اوکوں بھا لا ݙے۔ نیٹ کوں بھا لا ݙے۔ کیوں؟ نیٹ تے توں ڳئی چار پنج ݙینہہ ولا تیݙی دل لڑ ڳئی ہے۔ چار پنج وار کچا نہیں تھیا۔ ہاں۔ چھیویں ستویں ݙیہاڑے پتہ نہیں دھی چودی پتہ نہیں کیا تھی ہݨ بھائی۔ دل پھس ڳیا اتھیں۔ پتہ کائنی، اللہ سوہݨا ڄاݨدے۔ صحیح ہے۔ اے بندہ، بندہ کہیں دی محبت وچ پاڳل تھیندے، کہیں دے پیار وچ پاڳل تھیندے۔ دل ایویں نہیں لڳدی۔ بالکل۔ عبدالشکور فہیم آہدا پئے، وسیم بھائی کیسے ہو؟ اللہ دی رحمت ہے، اللہ شکر ہے، اللہ دا احسان ہے۔ توں سݨا بھائی جان، ٹھیک ہے؟ طبیعت ٹھیک ہے؟ وسیم بھائی، او عبدالشکور فہیم آہدا پئے، وسیم بھائی، ہم بہت خوش ہیں آج۔ خوش، توں کیوں خوش ہیں؟ توں کیوں خوش ہیں یار؟ تاکہ اس لیے صدقے لڳے لا، توں خوش ہیں۔ اللہ دا بندہ، اللہ دا بندہ، اتھاں کئی کئی مر ڳئے، کئی غستان پئے ڳئے۔ بے شک۔ جیکوں محبتاں نہیں ملیاں۔ ہاں، ہاں، اے ڳالھ صحیح۔ بالکل۔ محبتاں محبتاں نصیب والے کوں نہیں ملیاں۔ صحیح ڳالھ ہے۔ ہر کوئی روندا رہ ڳئے، پٹیندا رہ ڳئے۔ دھاڑ ٻو ہکڑے دی بھاویں کچا گھنو، وݙی کچا گھنو۔ بالکل۔ وݙے وݙے شہر، وݙے وݙے عابد بزدار، شاکر خواجہ آبادی، صحیح۔ مختیار لغاری، ہائے وے مختیار لغاری، ہائے، ہائے، ہائے۔ تیرا پسندیدہ شاعر کیڑھا؟ مختیار لغاری، ہائے، ہائے۔ میں ہک ݙوہڑا سݨاواں تیکوں۔ جڳ اوپرا ہا جئیں ورتے ہا، میکوں ٹوئے ٹوݨ مریندا ڳئی۔ ہاں، واہ واہ۔ میکوں آہدا ڳئی میں تیݙا ہاں، میکوں آپ کلوں نکھڑیندا ڳئی۔ واہ واہ۔ ٻہوں ݙینہہ تھی ڳئے میکوں وچ ݙیندا، میں نال کراڑ کریندا ڳئی۔ واہ واہ۔ تیݙا اپݨا شوق آ نکھڑݨ دا، ہتھ مختیار ٹریندا ڳئی۔ کیا بات ہے، واہ واہ، واہ واہ۔ ہیں؟ کیا عمدہ یار، تیݙی دی ڳالھ ہے۔ توں تے واقعی بھنا ہوتی، تیکوں تے یار ہجر دے دھچکے لڳے لاتن، واقعی۔ یار، تیکوں ݙوہڑا سݨاواں۔ ہاں۔ یار، لائیو کوں لائک کر ݙیسو۔ لائک کر ݙیسو، لائک لازم۔ یار، میں روٹی ݙال گھنساں، گھناں۔ اچھا یار، توں روٹی سویر دا کھاوݨ یار، اڄاں کیا ہݨ میں تیکوں آکھاں؟ عجب نظارے، احمد جاوید جی۔ اور جیویں وہمی۔ جیویں خدا، جیویں، جیویں۔ اے ساݙے کولوں پچھ حال، جو کیویں اساں زندگی کٹیندے ودوں۔ ہاں۔ ہیں؟ کیویں کٹیندا ودوں؟ نال کربل۔ زندگی اساں سکھ دے نال گزریندے ودوں۔ ہاں، ݙسا، ݙسا۔ کیا ہے؟ کیوں مطلب پریشان تھیا اپݨی زندگی دے وچ؟ پریشانیاں انسان کوں کھا ویندن، اے اتنا پریشانیاں ہوندن۔ ہل، ہل، ہل۔ پریشانیاں انسان کوں کھا ویندن۔ کھا ویندن، لیکن وے جیڑھا زندگی جیوݨی پوندی ہے۔ جیڑھا یار تیکوں عزت نہیں ݙیندا، توں اوکوں کیوں عزت ݙینی؟ بھلا ݙے اللہ دا بندہ۔ او تے تیݙی ڳالھ ٹھیک ہے۔ ہاں۔ تے بھلے نہ کیوں؟ او تے ڳالھ تیݙی ٹھیک ہے۔ جیڑھا عشق تھی ونڄے سچا تے محبت تھی ونڄے سچی۔ ہاں۔ تے پیار کتھاں بھلدن، محبتاں کتھاں بھلدن۔ ہائے، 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 وسیم، تیݙے ڳالھیں قسم نال میکوں ہاں تے لڳ جاتا ہے۔ محبتاں، اچھا۔ زندگی سچی محبت کݙاں نہ مٹسی۔ بڈھیپے تک جے توݨی زندگی ہے، او توݨی ودی رہسی۔ بے شک۔ اے ساتھ نہ چھوڑیسی۔ کئی بندے بھاویں اپݨے آپ کوں ماری ودن یا یاریں دے رات جیندے تھئے ودن یا جیویں جیندے ودن۔ محبت سچی کݙاں نہ مٹسی۔ بالکل۔ اللہ سوہݨا سچی محبت کولوں بچاوے، میݙی لکھ واری توبہ ہے۔ سچی تاں، سچی محبت کنے؟ سچی محبت کولوں بچاوے۔ کوئی نال ہی نہ تھیوے۔ کئی نال نہ تھیوے۔ اللہ پاک نال تھیوے۔ اللہ سوہݨے نال تھیوے یا اوندے محبوب نال تھیوے۔ بندے نال نہ تھیوے۔ بندے نال نہ تھیوے خدا۔ میݙی ہک واری توبہ نہیں، میݙی لکھ واری۔ 100 واری توبہ نہیں۔ لکھ واری۔ لکھ واری توبہ ہے۔ ہائے ہائے۔ نہ تھیوے کوئی نال محبت۔ بالکل، عبدالشکور فہیم آہدا پئے، میں اس لیے خوش ہوں، ماشاءاللہ، وسیم وہمی صاحب، آپ نے سنت رسول صلی اللہ علیہ وسلم رکھی، یعنی کہ ݙاڑھی مبارک رکھ گھدی ہووے، میں بہت خوش ہاں۔ چلو، ہک لکھی پئے، ماشاءاللہ، صابر، صابر کون ہے پتہ ہے؟ اچھا، صابر خان صاحب، حاجی صابر نظامانی صاحب، ویلکم ہو گیا۔ باقی سرائیکی لوگ، آہدا پئے ملیر، مٹھا ملیر، حسنین خان آہدا پئے، اوکے، اللہ حافظ۔ چلو ٹھیک ہے، مٹھا ملیر، اوکے ہو گیا۔ Thank you, قیمتی ٹائم ݙیوݨ دا بہت بہت شکریہ، thank you. تساں ݙیندے ٻیٹھے وسیم وہمی صاحب نال ٻٹاں گپاں لئی ٻیٹھے۔ سارے دوست ٹھردے ٻیٹھن، امید کرنا میری ٻہوں اچھی گفتگو تھیندی پئی ہے۔ ݙساؤ، ݙساؤ۔ ہے وسیم وہمی۔ اچھا، جیڑھے توں یار دو ݙیہدا ٻیٹھا ہوئیں، دیدار کریندا ٻیٹھا ہوئیں، یار بھلا تیکوں لفٹ نہ کرواوے، ٻنہیں نال توں گلے شلے پاوے، تے ٻنہیں نال کھل تے الاوے، تاں کیا گزردی پئی ہوندی تیݙے نال؟ میݙے نال؟ ہاں۔ میݙے نال میݙا اللہ وارث ہے۔ ہاں۔ باقی ارمان تاں تھیندے، یار تیݙا ہووے تے ٹرے ٻئے دا، بݨے ٻئے دا، باقی ہاں تے سڑدن۔ ہائے بھائی، بالکل۔ اگر ہاں سڑدے رہ ونڄن، بالکل۔ تے ہاں یار سڑیندے رہ ونڄن۔ صحیح ڳالھ ہے۔ میں کوئی گیت سݨاواں یا ݙوہڑا سݨاواں؟ ہاں، ݙوہڑا سݨاؤ۔ ݙوہڑا گیت۔ اچھا، گیت یار توجہ کریسو سارے دوست۔ گیت سݨاؤ۔ دل میݙا تروڑ ڳیا تیں تے امیداں نوں، او راہیں چھوڑ۔ واہ واہ، واہ واہ۔ توں تاں وفا کریں ہا، زندگی تاں بے وفا اے۔ عمراں دا راز ہووی، میݙی کیا دعا اے۔ توں تاں وفا کریں ہا، تیݙی جدائی والا تھاں رل ڳئے اندر توں، جیڑھا طبیب ݙیکھے توں تاں وفا کریں ہا، زندگی تاں بے وفا اے۔ عمراں دا راز ہووی، میݙی کیا دعا اے۔ نندراں حرام تھی ڳئن، جاڳاں تاں نیر واہندن۔ نندراں حرام تھی ڳئن، جاڳاں تاں نیر واہندن۔ رب ڄاݨے کیں جرم دی میکوں ملی سزا اے۔ توں تاں وفا کریں ہا، واہ واہ۔ زندگی تاں بے وفا اے۔ سڑ سڑ تیݙے ہجر وچ چھوڑی جہان وینداں۔ سڑ سڑ تیݙے ہجر وچ چھوڑی جہان وینداں۔ رنگ آوے سہی قبر تے، بس مکدی التجا اے۔ توں تاں وفا کریں ہا، زندگی تاں بے وفا اے۔ عمراں دا راز ہووی، میݙی ایہا دعا اے۔ جیویں کیویں جڳ تے نازش گزار وینداں۔ لنگھ آوے سہی قبر تے، بس مکدی التجا اے۔ توں تاں وفا کریں ہا، زندگی تاں بے وفا اے۔ واہ واہ، کیا بات ہے۔ کمال محبت حاجی صابر نظامانی صاحب دے لائیو توں۔ ویلکم صابر بھائی، صابر خان نظامانی صاحب، اور ان کے بعد کون ہے؟ کمال محبت۔ عبدالشکور فہیم آہدا پئے، وسیم بھائی، آپ نے سنت رسول صلی اللہ علیہ وسلم رکھی ہے، ایسی باتیں نہیں کرو۔ والی ڳالھ شالھ نہ آکھیا کر، سنت رسول تیرے منہ تے۔ کیا آکھیا؟ تہاݙی ڳالھ تے بھائی جان ٹھیک ہے، پر کیا کروں یار، جیڑھے دل اچ درد ہن، او ٻاہر کڈھݨے پئن، کڈھݨا وی۔ صحیح ہے۔ بالکل، بالکل۔ بڑا پھر گانا نہ آکھیا کر نا، نعت شریف لکھ۔ نعت آئی ہے بھائی۔ اچھا۔ اب نعت سݨوا ݙیو۔ ہاں، اجازت گھنو۔ اچھا، ݙو شعر سݨا ݙے بس۔ کیڑھے؟ نعت دے صرف ݙو شعر، بڑا پلیز، لائیو دی اینڈ کروں۔ اوندے باجھوں ݙسدا اندھارا ہے، اللہ سوہݨے دا نبی ٻہوں پیارا ہے۔ سبحان اللہ۔ اللہ سوہݨے کولوں ہے بچاوݨا نبی، ساکوں آخرت وچ ہے چھڑاوݨا نبی۔ ساݙی اکھیاں دا تارا ہے، اللہ سوہݨے دا نبی ٻہوں پیارا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ساݙے گناہ وی تاں ڈھیر ہوسن، اساں چمݨے نبی سئیں دے پیر ہوسن۔ ساکوں نبی سئیں دا سہارا ہے، اللہ سوہݨے نبی پیارا ہے۔ اساں امتی نبی سئیں دے سارے ہی تے۔ ہاں۔ اساں نبی سئیں کوں لڳدے ہوں پیارے ہی تے۔ ساݙی سیت تے ستارہ ہے، اللہ سوہݨے نبی پیارا ہے۔ اساں وہمی سئیں بݨݨا ہے، ساکوں نبی سئیں پکڑݨا ہے۔ نبی سئیں دا ساݙے اشارہ ہے، اللہ سوہݨا نبی پیارا ہے۔ واہ، سبحان اللہ۔ سارے دوست لائیو سݨدا ہوسو، وسیم وہمی صاحب دیاں ڳالھیں وی سݨیا ہوسو، گانا وی سݨیا ہوسو، تے اوندے بعد نعت شریف وی سݨیا ہوسو۔ تے ہݨ اجازتاں نہ گھنو، وسیم وہمی صاحب۔ اجازتاں نہ گھنو، اللہ حافظ۔ اللہ حافظ۔ ٹھیک ہے سارے دوست، اللہ حافظ۔ انشاءاللہ ولا ملتے ہیں بہت جلد۔ فی الحال اللہ حافظ۔